ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 6-ئاينىڭ 7-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، تۈنۈگۈنكى لېكسىيەدە بەلكى ۋەزىيەت ۋە مۇھاكىمە دېدۇقكى، ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ۋە بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى جۇڭگو ھۆكۈمىتىنى ئەينى چاغدا 33 يىل بۇرۇن تيەنئەنمېندە ئوقۇغۇچىلار ھەرىكىتىنى باستۇرغان ئىشلىرى تۈپەيلى ئىپلاس، شەرمەندە دېدى، دەپ شۇنداق كۆرسەتتۇق سىلەرگە، ۋەتەنداش. بىز بۇ دەۋرنى پىرېزىدېنت جو بايدېن دەۋرى دەيمىز. بۇنىڭدىن بۇرۇنقى بىر ۋەقە، مەسىلەن، 87-يىلنىڭ ئالدى كەينىدە شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت رېگان رۇسىيەنى، شۇ ۋاقىتتىكى سوۋېتلارنى ياۋۇز ئىمپېرىيە دېگەن ئىدى. ئۇنى بىز پىرېزىدېنت رېگان دەۋرى دەيلى. ئەمدى بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن دەۋرىدە جۇڭگو ھۆكۈمىتى ئىپلاس، شەرمەندە ھاكىمىيەت دېگەن نام بىلەن ئاتالدى. بىز شۇنى ئۈمىد قىلىمىزكى، بۈگۈنكى ۋەزىيىتىمىزگە يارىشا، ئەينى چاغدا پىرېزىدېنت رېگاننىڭ سۆزلىگەن شۇ سۆزى ياۋروپادا، شەرقىي ياۋروپادا ۋە سوۋېتلاردا كوممۇنىزم ئىمپېرىيىسىنىڭ يىمىرىلىشىگە تۈرتكە بولغان. بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن دەۋرىدە سۆزلەنگەن بۇ سۆزنىڭ ھەم ئاسىيادا كوممۇنىزم ئىمپېرىيەسىنى يىمىرىپ تاشلاشنىڭ پىلتىسى ۋە تۇتاشتۇرغۇچىسى ۋە بۈيۈك ئىدىيىسى بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىمىز ۋە زامانداشلاردىن، ھازىرقى دۇنيادىكى زامانداشلاردىن شۇنداق ھەرىكەت قىلىشنى ئۈمىد قىلىمىز، تەلەپ قىلىمىز، ۋەتەنداشلار. ئەمدى بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەمىز ئەنگلىيە مەتبۇئاتلىرى جۇڭگوغا ئەڭ خەتەرلىك دەۋر پات ئارىدا يېتىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 6-ئاينىڭ 6-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو ئىقتىسادى تۆۋەنگە سىيرىلىشقا باشلىدى. يۇقۇملۇق ۋىرۇس ئىقتىسادنى ئېغىر زىيانغا ئۇچراتتى. 6-ئاينىڭ 6-كۈنى ئەنگلىيە مەتبۇئاتى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئىقتىسادى تەرەققىي قىلىشتىن يىراقلىشىۋاتقان ھالەتتە تۇرىدۇ. بۇ ئەھۋال جۇڭگونى پۇل پاخاللىقىنى ئالاھىدىلىك قىلغان بىر دەۋرگە ئېلىپ كىرىدۇ. 6-ئاينىڭ 6-كۈنى ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. خەۋەرنىڭ ئاپتورى 2013-يىلدىن بۇرۇن ئۇچۇر تەھلىل قىلىش مېتودى بويىچە جۇڭگو ئىقتىساد تەرەققىياتىنى تەھلىل قىلىپ، شۇنداق خۇلاسە چىقارغانىدى. تەخمىنەن ھەر 10 يىلدا بىر قېتىم ئىقتىسادىي تەرەققىياتنىڭ ئوتتۇرىچە تەڭپۇڭلۇقى 100 نۇقتا تۆۋەنلەپ كېتىدۇ. 3 يىل ۋاقىت ئەتراپىدا جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتى 5%كە چۈشۈپ قالىدۇ، دېگەن ئىدى. نەتىجە شۇ بولدىكى، 2022-يىلغا كەلگەندە جۇڭگو ئىقتىسادى ئاللىقاچان بەش نۇقتىنى قوغداپ قېلىش باسقۇچىغا كىرىپ كەلدى. ئىقتىسادنىڭ تۆۋەنگە سىيرىلىش جەريانى 30 يىلدا تاماملىنىشى كېرەك ئىدى، ئەمەلىيەتتە 7 يىلدا تامام بولدى. بۇ ئەمەلىيەتتە جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتتىن يىراقلىشىش ھالىتىگە چۈشۈپ قالغانلىقىنى ئاشكارىلاپ بەردى. بۇ ئەھۋال جۇڭگونى ئەمدى يۇقىرى پۇل پاخاللىقىنى بەلگە قىلغان بىر دەۋرگە، يەنى خەتەرلىك بىر دەۋرگە ئېلىپ كىرىدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: تەرەققىياتتىن يىراقلىشىش دەۋرىدە ھەر قانداق تىجارەتنى ئەپلەشتۈرگىلى بولمايدۇ. ھەر قانداق تىجارەت زىيان تارتىدۇ. گەرچە سېتىپ قولدىن چىقىرىلغان مەھسۇلاتلارنى يۇقىرى باھادا قولدىن چىقاردىم دەپ ھېسابلىسىمۇ، بىراق قولغا كىرگەن پۇل يۇقىرى دەسمايىغا دۇچ كەلگەندە، تېخى يۇقىرى پۇل پاخاللىقى سەۋىيەسىگە يېتىپ كېلىدۇ. تېخىمۇ پۇل باھالىقى سەۋىيەسىگە يېتىپ كېلىدۇ. ئەمەلىيەتتە تەكرار ئىشلەپچىقىرىشقا چارىسىز بولۇپ قالىدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: ئۆتمۈشتىكى 8% پۇل باھالىقىغا بەرداشلىق بېرەلىدۇق دېيىلگەندىمۇ، تەرەققىياتتىن يىراقلىشىش شەرت-شارائىتى ئاستىدا 5%لىك پۇل باھالىقىمۇ ئەمەلىيەتتە جاننى ئالىدىغان پۇل باھالىقىدۇر. لى كېچاڭ ئاشكارىلاپ مۇنداق دېدى: دۆلەت خەزىنىسى ئاللىقاچان قۇرۇقلىنىپ قالدى. ئۇ ھەر دەرىجىلىك ئەمەلدارلارغا مۇنداق دېدى: ئەگەر تەبىئىي ئاپەت يۈز بەرمەيدىغانلا بولسا، ئازراق زاپاس پۇلىمىزمۇ بار. لېكىن باشقا پۇل مەسىلىدە سىلەر، يەرلىكلەر، ئۆزۈڭلارنىڭ كۈچىگە تايىنىڭلار. ھېلىقى 100 مىڭ كىشىلىك يىغىن دېدۇققۇ، شۇ يىغىندا سۆزلىگەن سۆز. كامېرا مىكروفونۇم ئېچىلىپ قاپتۇ. بۇنىڭدا توك بارمۇ يوق؟